اگر حضرت عثمان زنران رضی اللہ تعالی ہجری وارکس مچ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا حضرت کے شونان حضرت علی اچھے کے شونان ساتن فاروق اعظم اچھا ابو بکر صدیق رضی اللہ تعالی بھی اچھی آ عثمان عرض کرن یا رسول اللہ بگاشو میں آنے دعوت یم سری یار ہت حظ یزو تو تت کریو کیا تو تناؤ فرموس عثمان یز تم سات کرز رحبری تو نیز کچا سمجھ یوان آو حضرت عثمان زنوران رضی اللہ تعالیٰ عنہ صبحس تو نبر کٹ پیاران نبر کنی مانس بنات کیسا تھی پیاران حضور درائے فرموس عثمان عثمان پکان کیا چکن دن مے کت سال کورم مجھے آج یعنی پھر منفرد سال سے آز کورم دنس کیا دلیل دنس بہت آز کورم سال بہ بس یہ بہت بہت مان حجر پن حجر وارکہ پہ میس حجر وارکس تان کتیا قدم وارک وتن تم سے چنگ تم مے گزرا تم مے سمجھا کت تم قدم وارکن گزر کیا پہ کر دس پتہ مے کیا ون اکس قدم وارکس اخس ون غلام کرن آزاد مال وول چھس مجھے آج صالح کرن یت سال آسی نمت کنس یعنی کھین چین یوتن بہ وچہ ٹھیک کتیا قدم وارک وتن پنہ حجر وارکہ پہ میس حجر وارکس تان تم قدم کرک بہ جمع اکس اکس قدمس کرن بہ اخ غلام ہوں بہ مل سہ کڑن بہ تم دن غلام بہت بڑے کاری دار درا ہے ہم گنزرائے قدم وارک کیا اس تنول کر سہ کورک شام آو حضرت علی مرتضیٰ چھ ودان گری فاطمہ تو ونان کس فاطمہ اتہ مت زہرا وس خاندار ودان کیا ودان کیا دپان اللہ تعالیٰ کتیا زار تھی حق تھی نس غریب بیس شہزادن بت حضرت عثمان نے کورنس آز نبی رحمت سہ سال قدم وارک گزرنس ونس سور اس نیچن شام پانس بت قدم گزرا گئی دور کی بات غلام آزاد کریں گئی بہس کتیا کی اللہ تعالیٰ کتیا زار تھی نم یا دل وارکس بہت کڑا بڑن ارمان بہت کڑا پنس نبی سال کرس کت پتہ مت زہرا لجس ون علی گس کرس پگہ سال کت انو دس سہ انتظام کر بہ پانے سہ انتظام کر بہس ان کت مت گرش حالت پتہ ان کت دس تہ ون ٹھیک تم ون ٹھیک دس نہ توت ان کت ثس تمس نعتس تم کر دعوت انتظام کرس بہ درو صبح حلق دیوی یا رسول اللہ سانی پگہ دعوت ثور تر یار ہت حظ یہ حضور پتہ تین فرمس علی یتھ تور گھک مے ون اس نزدیک پاتہ مت زہرن کور وسو جائے نماز تر سلۃ الحاجات پر زرکز حضرت علی گو نادس حضرت فاطمہ زہرا سے وداخ دیوان روبس یہ کتیا زار تھوک کتیا شر تھوک وہ روز مے یہ تمنا امس میس خاندارس عثمان کورنس سال کیا سال کورنس اکس اکس قدش بارکس کورنس اخ غلام آزاد کائنات کے بادشاہ بہ کت گھے ور مے کس ٹھے ور بہ کمس منگے ٹھے ور ودانات جائے نماز پہ
या हय्यू या कय्यू ये परा परा छ حضرت علی گو نارس رضی اللہ تعالیٰ حضور صلی اللہ علیہ وسلم درائی سوچکیم چور یار نبر درائی یا جائی رات اس حضرت عثمان بیت رضی اللہ تعالیٰ نو قاتل بارہ گزران ہوتا تا جائی وچک نبر کہنی بیت جبریلی میں کس وچک فرموز وچک جبریل یہ کیا اندر کیا ہے یارن ہنس گئی رکاوٹ وحی انس بس آز نا چھ وحی پہی یارس تیل کیا دلیل روز فاطمہ زہران کشت ونان جائی نماز پہ ودنش ہوئی تجمس تیوت ودن تیوت ودن ہوت تم ہیری ہوت کشت ملکو تی ہوت ودن اللہ تعالیٰ دن کشت ونان تم دن مے تس آرزو مے تس تمنا مگر بہ کیا کر بس چھنی تو چھنجی نچم چندس نچم کی تم جائیں نماز پہ ہوئی تلمت فاطمہ زہرا اللہ تعالیٰ دنم جبریلو ٹھیک ون تماشے وچان نیر دوان دوان یا جائے رات اس بہت جبری حضرت عثمان قدم گنزران آج بہت تر جائے گنزران نبی پاکن ہند قدم بارک کتیا وتنس پنہ حجر بارک پہ تا حضرت فاطمہ حضرت علی سندس حجرس تان کتیا وتس وعد گو عید قدم اکس قدمس دہ دہ ساس جہنمی آزاد آزنانی جہنم